بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، میں اپݨا چینل کھول گھدے تے اے ہے میرا پہلا پہلا ولاگ۔ تے دوستو، میں پہلا پہلا ولاگ شروع کریندا پیاں۔ السلام علیکم دوستو، میں محمد ابرار، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ابرار ایکسٹرا۔ دوستو، اے میرا پہلا پہلا ولاگ ہے۔ اگر میرے کول کوئی غلطی یا کوئی وی، یعنی میرے کول غلطی تھی ونڄے تاں میکوں کمنٹ ضرور ݙسائے۔ دوستو، میکوں ٻہوں ٻہوں شوق ہے ویڈیو بݨا کے یوٹیوب تے چاڑھݨ دا، تے سوشل میڈیا تے وی میں آواں، میݙے اندر جیڑھا ٹیلنٹ ہے، او میں لوکاں کوں ݙکھاواں تے فنی ویڈیو بݨاواں۔ اے تاں میݙا پہلا پہلا ولاگ ہے۔ اے میں تہاکوں تفصیلات ݙسیندا پیاں کہ کیڑھی کیڑھی ویڈیو میں بݨیساں۔ انشاءاللہ تساں میݙی ویڈیو ݙیہدے رہوائے تے میکوں نال نال سپورٹ کرائے، میݙے چینل کوں سبسکرائب کرائے، زیادہ تھی سڳے میݙے چینل کوں سبسکرائب کرائے۔ تے دوستو، میں دیہات دا رہݨ والا ہاں تے ایں ٹائم تاں ہاں میں پردیس وچ، لاہور شہر دے وچ، تاں میکوں ولاگ بݨاوݨ وچ تھوڑی تھوڑی دقت تھیندی رہسی۔ میں عید توں، یعنی عید تے جیلے ویساں نا گھر، ول وی آئی پی، وی آئی پی ولاگ بݨا کے سینڈ کیتی رکھساں، اپلوڈ کیتی رکھساں۔ تے اے تاں ہے میݙا پہلا پہلا ولاگ، ایں وجہ توں میکوں ٻہوں زیادہ دقت تھیندی پئی ہے۔ تے کیمرہ فیس میں نہیں کر سڳدا، پہلی دفعہ کیمرہ بندہ فیس ایݙا نہیں کر سڳدا۔ تے اے میں جیڑھا کجھ میکوں جتھوں شوق پیدا تھئے نا، اے میں ویلا منڈے دی ویڈیو ݙیکھ ݙیکھ کے نا، تے اتھوں میکوں شوق پیدا تھئے بھئی میݙا ہی ہک یوٹیوب چینل ہووے تے میں اپݨے چینل تے کم کراں، ویڈیو بݨا کے اپلوڈ کراں۔ تے ایں وجہ توں میں ویلے منڈے کوں اپݨا دلوں استاد سمجھداں، بھئی او میݙا استاد ہے۔ اے کیونکہ اوندیاں ویڈیو ݙیکھ ݙیکھ کے نا میݙے اندر شوق پیدا تھئے کہ میں اپݨا چینل بݨاواں، اپݨی ویڈیو بݨاواں، کیونکہ میں ٻہوں غریب ہاں نا، ایں وجہ توں میں اپݨی غریبی دور کرݨ واسطے وی کجھ چینل بݨائے وی کہ بھئی میݙی غریبی دور تھی ونڄے۔ میں لاہور کم کرینداں، اتھاں جُتیاں والی فیکٹری اچ، اتھاں میݙی ݙیہاڑی ہے 600۔ 600 نال تاں کجھ ہی نہیں بݨدا دوستو، 600 نال تاں بس بندہ کھل تے اپݨا خرچہ کرے تاں اے 600 پورا نہیں تھیندا۔ پر غریبی دی وجہ توں مشکلاتاں دا حل ایہو لبھے میکوں، آخری امید لبھی ہے کہ میں اپݨا یوٹیوب چینل بݨاواں، کجھ میں وی ارننگ کراں، کیونکہ مڈل کلاس the لڑکا ہاں۔ اپݨا نواں موبائل گھدے میں، موبائل گھنݨ دی وی میݙی فرصت کائنا ہئی، میں موبائل ہی قسطاں تے گھدے۔ تے میݙے کول اتنا پیسے کائنا ہن کہ میں پیسے کٹھے کر کے، تھوڑے تھوڑے کٹھے کر کے، اتنا میݙے کول گنجائش ہی کائنا ہئی کہ میں تھوڑے تھوڑے پیسے کٹھے کر کے میں اپݨا موبائل گھناں۔ لیکن میں موبائل گھن تاں گھدے، بڑی مشکلاتاں نال گھدے میں۔ تے دوستو، میݙے نال میݙی ہر ویڈیو ݙٹھی رکھائے، جتنا زیادہ تھی سڳے سپورٹ کرائے۔ تے میں تہاکوں چنڳیاں چنڳیاں ویڈیو بݨا کے ݙکھیندا رہساں تے اپݨا ولاگ بݨا کے، یعنی میں ہاں دیہات دا رہݨ والا۔ میرا دیہات ہے اُݙے دریائے چناب تے۔ میں اتھاں رہنا، اتھوں دے ولاگ بݨا کے چڑھیساں۔ اے میں لاہور شہر اچ ہاں، ایں وجہ توں میݙے اندر کافی زیادہ شوق ہے کہ چینل تے کم کرݨ دا، لیکن میرا دل کافی ہے کہ میں ویلا منڈا کول ونڄاں، اوندے کولوں شاگردی گھناں، لیکن ایہو کجھ جتنا وی میں ویڈیو بݨا سڳداں کہ اتنا میں کیمرہ فیس کیتی کھڑاں ہے، صرف میں ویلا منڈے دی ویڈیو ݙیکھ ݙیکھ کے فیس کیتی کھڑاں۔ اوکوں میں اپݨے دلوں استاد سمجھداں۔ میرا چینل جلدی جلدی گرو تھی ونڄے، تساں میکوں سپورٹ کرائے، میݙا پہلا پہلا ولاگ۔ دوستو، میں ہݨ اپݨا بیک گراؤنڈ چینج کیتے، نکی جہی پہاڑی ہے۔ تے بھائی، یعنی اوہ ویسے شو واسطے ٹبہ بݨیا پئے، اساں ول ایکوں پہاڑی دا ناں ݙے ݙتے۔ تے میں ایندے اُتے چڑھ کے تہاکوں ݙسینا کہ کتنی اُچی ہے۔ تقریباً ہوسی اے 5 ایک فٹ اُچی ہوسی، ہے نا؟ 5 ایک فٹ اُچی ہوسی۔ اے ݙیکھ گھنو ویور، ݙے اور ہاں۔ دوستو، میں تہاکوں جیڑھی ڳالھ آہدا پیاں، دوستو، تساں میݙی ہر ویڈیو تساں ݙکھائے، میݙا اتنا ہݨ، یعنی میں فیکٹری جو کم کرینا نا، ولاگ بݨاوݨ واسطے تاں پوری پوری ݙیہاڑی چاہیدی ہوندی ہے، لیکن میݙے کول پوری ݙیہاڑی فی الحال تاں ٹائم کائنی۔ کوشش کریساں کہ اچھا اچھا ولاگ بݨاوݨ دی، اچھا اچھا ویڈیو چاوݨ دی۔ تے لیکن تساں میکوں جتنا زیادہ سپورٹ کریسو نا، تے اتنا جلدی میں یعنی اپݨا اچھا اچھا ویڈیو بݨا سڳساں۔ کیونکہ میں کم جو کرینا نا، ول کم تے ٹائم ݙیوݨا تے ول ولاگنگ ہی نال نال کرݨا، اے ٻہوں مشکل تھی ویندے۔ ایں وجہ توں میرا ڈیلی دا ولاگ شاید نہ چڑھ سڳے۔ میں لاہور ایریا دے تہاکوں مینارہ پاکستان دی سیر دل کریساں، اوندی ویڈیو بݨا کے، ولاگ بݨا کے، او وی میں اپلوڈ کر ݙیساں۔ شاہی قلعے دا ولاگ بݨا کے اپلوڈ کر ݙیساں۔ شاہی مسجد دا ولاگ بݨا کے اپلوڈ کر ݙیساں۔ اے انہاں دوستاں واسطے کر ݙیساں جیڑھے یعنی غریب ہن پئے تے او انہاں دی یعنی نی آ سڳدے، لاہور شہر نی آ سڳدے، سیر کرݨ نی آ سڳدے۔ مینارہ پاکستان، شاہی قلعے، شاہی مسجد، یعنی لاہور ایریا دی سیر کروں تاں او نی کر سڳدے۔ میں انہاں واسطے ویڈیو بݨا کے، ولاگ بݨا کے اپلوڈ کریساں، جیڑھے جیڑھے دوست نی آ سڳدے، یعنی انہاں کوں بعض اوقات لوگ ہوندن، انہاں کول پیسہ ہی ہوندے، سارا کجھ ہوندے تے دل اچ آس ہی ہوندی، لیکن انہاں کول ٹائم کائنی ہوندا کہ اساں ونڄوں، سیر کروں، یہ وہ۔ ایں وجہ توں انہاں واسطے میں ویڈیو بݨا کے مینارہ پاکستان دی ویڈیو بݨیساں، داتا صاحب، یعنی لاہور ایریا دی ہر جیڑھی جیڑھی جگہ دی سیر کریساں نا، انہاں دے میں ویڈیو بݨا کے، ولاگ بݨا کے اپلوڈ کریندا رہساں۔ دوستو، لاہور ایریا دی سیر کرݨا چاہندے وے تاں میݙے چینل کوں تساں سبسکرائب کر گھنو، نال ہی بیل آئیکن دا بٹن ہی دبا گھنو، کیونکہ میݙی ہر ویڈیو تہاݙے تک آسانی نال پہنچ۔ میکوں یوٹیوبر بݨݨ دا اتنا شوق ہے، اتنا شوق ہے۔ میں پچھلے سال توں ویلا منڈا دی ویڈیو ݙٹھی رکھے، پچھلے سال توں۔ دوستو، میں ایں ٹائم آیا ٻیٹھا برسین دے وچ۔ اے لاہور ایریا، دریائے راوی ہے، اتھاں دیہات ہی ہے تے شہر ہی ہے۔ دیہات، زیادہ تر میکوں دیہات پسند ہے۔ میں اپݨے چینل دا بینر ہی دیہات ناں توں بݨایا میں، بھئی دیہاتی زندگی دے رنگ اور رہن سہن، یہ وہ سارا کجھ۔ میں دلوں دیہات کوں پسند کرینا۔ اے لاہور تاں پردیس اچ آیا وداں، غریب جو آں نا، فیکٹری اچ کم کرینا تے ایں وجہ توں کم نہ کریجے۔ میرا شوق ہی پڑھݨ دا، بہت زیادہ شوق ہے، لیکن غریبی دی وجہ توں میں پڑھ نہیں سڳدا۔ غریبی دی وجہ توں ایں واسطے نہیں پڑھ سڳدا۔ میں اگر پڑھائی شروع کراں تاں ساݙے گھر دے حالات اتنے تنگ ہن کہ پڑھائی اچ یعنی نہیں دلچسپی گھن سڳدا۔ پڑھائی اچ اگر ضد کر کے پڑھاں سہی تاں گزارا نہیں تھیندا، زندگی بسر نہیں تھیندی۔ ایں وجہ توں میں سوچے یار، میں اپݨا استاد ہی میں ویلا منڈا کوں بݨائے، میں اپݨے دلوں استاد بݨائے ویلا منڈا کوں۔ اگر ویلا منڈا تک میری ویڈیو پہنچ ہی ونڄے تاں ویلا منڈا میں تہاکوں اپݨا استاد بݨائے۔ تے تساں، میں تہاݙے کول آساں سہی ہک نہ ہک ݙینہہ، یعنی اے جیڑھی عید آسی نا، یعنی 20 یا 21 روزے کوں میں ویلا منڈا کول پہنچساں۔ انشاءاللہ ہر حال اچ پہنچساں تے او وی میں ویڈیو بݨا کے اپلوڈ کریساں۔ ہݨ تاں میں نہیں پہنچ سڳدا، کیونکہ میݙا دل تاں ہئی بھئی میں ایندے ویلا منڈا کول اپݨا چینل بݨواواں، اوندے ہتھوں بݨواواں، لیکن میݙا شوق میکوں مجبور کر ݙتے بھئی ابرار توں چینل بݨا، اپلوڈ کر۔ اے میں جیڑھا کجھ سکھیا ودا ہے، ڳالھیں شالھیں، یہ وہ سارا کجھ، اے میں اوندیاں ویڈیو ݙیکھ ݙیکھ کے سکھ ڳیاں۔ تاں دوستو، اگر کہیں بندے کوں وی ایہو چینل بݨاوݨ دا شوق ہووے، ویڈیو بݨاوݨ دا شوق ہووے، بھئی اساں یوٹیوبر ہوں، تاں اوں ویلا منڈا تے میݙا مشورہ ایہو ہے کہ ویلا منڈا the video ݙٹھی رکھسو، اتھاؤں تہاکوں سبق مل ویسی، سکھ ویسو کہ اساں ویڈیو کیویں کیویں بݨاؤں۔ میں تاں اوندا ویڈیو ایں وس شوق نال ݙیہدا، ہر ویڈیو ݙیہدا، اوندی ہر ویڈیو ݙیہدا، کیونکہ اوکوں اپݨا دلوں استاد سمجھ گھدے می نا۔ اے سوشل میڈیا والے جیویں ویڈیو بݨیندن، اوندے بارے غلط افواہاں پھیلیندن، یہ وہ وغیرہ وغیرہ، انہاں تے میکوں بڑی کاوڑ لڳدی ہے، کیونکہ اے غلط کریندن۔ دوستو، میں اپݨا پہلا پہلا ولاگ ہریالی اچ تہوں بݨایا می۔ میݙا شوق نہ مٹ ونڄے، یعنی بھئی جلدی جلدی گرو تھی ونڄے، میں یوٹیوبر بݨ ونڄاں۔ میݙا پہلا پہلا ولاگ ہے نا، تاں میں کرینا اتھائیں اپݨی ویڈیو دا اینڈ ختم کرینا۔ تے انشاءاللہ، انشاءاللہ تہاکوں اڳلی ویڈیو ٻہوں پیاری کر کے اپلوڈ کریساں۔ تاں اے میݙا پہلا پہلا ولاگ ہے نا، ایں وجہ توں ول میکوں تھوڑی تھوڑی دقت تھیندی پئی ہے۔ تے ول میں استاد کول توڑ ڳیا تاں کائنی می، انشاءاللہ اوندے کول ہی ویساں، ویلا منڈا کول، تے اوندے کول شاگردی گھنساں۔ تاں ملسوں تہاکوں اڳلی ویڈیو اچ۔ تے میݙے چینل کوں، اگر تہاکوں ویڈیو میݙی چنڳی لڳی ہووے تاں میݙے چینل کوں سبسکرائب ضرور کرائے۔ تب تک کے لیے اللہ حافظ، میݙی اڳلی ویڈیو دا انتظار کرائے۔